Bismillahirrahmanirrahim. Ve tevkidu imma lafziyun. Şimdi işte taba yek tekide. Menati xwe heta ne var? Meclis. E dua amatın tekidi. Ja tekid ya lafzi heye ve ja manevi heye. Lafzi tekrar lafzi evle. Meclis. Ev ya isma da fi'la da harfa da Ne vaka tekida manevi belli lafzanı ne? Meclis. Ev ya belki lafzi belli hene. Vaka akhake akhake inne men la akha lehu kesa'in ila el-heyca bi gayri silah. Akhake akhake yani ilzem akhake cevabin igra. مش مفعول به وحذف عاملي واجب وقياسية تحذير هي إغراء هي. Meclis. إغراء بو تشويقية تحذير ساقندرماية بس إياك والأسد هل دوج مفعول به حذف عاملي وان واجبية وقياسية وكا من هذا اشتري مفعول به حذف عاملي واجب وقياسية. Meclis. بس يا زيت وقت وزيد نصيب. Meclis. فهمت كيف؟ وتجي سماعي شيء سماعي مثلا أهلا وسهلا جيت أهلا هو مم. هو سماعي أخاك أخاك يعني لازم بري أخو بقى إنما لا أخا له إيك بري تنبه كساع للهيجة بغير سلاح. وقت إيك وقا إيرا حد بسلاح طوما شريه ونحو يكادني أتاكي أتاكي اللاحقون حبسي حبسي أتاكي أتاكي يعني هات انت هات انت اللاحقون إيك تحقيبتكن احبس احبس. توري بسكنة بسكنة. أتاكي أتاكي اللاحقون احبسي احبسي. طيب قلت اتاكي اتاكي او فعله بس يحبس يحبس او فعله جمله ايش اتيتها فعلتها هي. ونحو لا لا ابوح بحب بثنة انها اخذت علي مواثقا وعهودا. نا نا الاسهار ناكم لا ابوح يعني لا لا ناخذ ناخذ درفا حسكنا بسنا وكاش بسنا حسكم انها او اخذت علي مواثقا السجمن صوزا قلت وعهودا وج معنا صوص او جيت كده حرفيا لا لا. Meclis. وليس منه نش تأكيد لفظية دكن دكن شو معناه هنا دك دك نه معناه يوري معناه دكن بعد دك يعني صار سنتيكي بشي صار سنتيكي هشكي بشي هشكي. Meclis. ها يعني مرتبا صفا بعد صف او جواب نه معنى صف صف تأكيد بقى تأكيد بنا نا يا تأكيد وري بين صف صف ده تأكيد اما بصفك بشي صفك أدبه تأكيد أدبه أدبه أو بيش ما بتأكيد. القدية الثاني من التوابع التوكيد. إيه دواش توابعه توكيد. تمام. Meclis. إيه الثاني من التوابع التوكيد نقول دواش توابع توكيد. يقال في أيضا التأكيد. توكيد تأكيد. Meclis. بالهمزة تشتي وإبدالها ألفا على القياس. تاكيد تاكيد يعني demek توكيد تأكيد تاكيد. Meclis. هر تشتي على القياس في نحو فأس ورأس أي قياس قياس فأس ورأس. Meclis. تمام. يعني فأس فاس رأس راس. Meclis. تمام. وهو ضربان تأكيد تقسمه لفظي لفظي هي ومعنوي معنوي هي. والكلام الآن في لفظي أنا بعصمة آ لفظي آ لفظي شو إعادة اللفظ الأول بعينه اللفظ الأول تكرار بعينه سواء كان اسما شيء اسم بوكا إيش عليه. إذا أخاك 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 إن من لا أخا له يعني لازم يبدأ إلزم أخاك مفعول إلزامات بين إخراج تشويق إخراج معنى تشويق لازم يبدأ يأخذ إن من لا أخا له إبري تنبه كساع إلى الهجة بغير سلاح وكا إهرة حربي بسلاح فهمت كيف؟ Meclis. فانتصاب أخاك مثل انتصاب أخاك الأول بإضمار إحفاظ يا إلزام أو إلزام أو نحوهما. نوري. بله. والثاني تأكيد له. آدش خو تأكيد. كما قول سواء كان اسما أو تكرار شي اسم به لفظ أول تكرار لفظ أول ما قول شي اسم به. نوري. بله. أو فعلا شي أو فعل. إيه. كقوله وقوتنا شعري فأين إلى أين النجاة ببغلتي أتاك اللاحقون احبسي احبسي. فأين إلى أين يعني كردا ببال كردا. بله. النجاة ببغلتي يعني خلاص كنا بقاطران بغلت. أتاك اللاحقون إلدو تنهاتن يحبس يحبس بسكنة. تمام. وكيل على قائله وارفع عاطفته لتعلق. إيه. أتاك اللاحقون احبسي احبسي. مثل تقدير البيت تقدير البيت فأين تذهب إلى أين النجاة ببغلتي كردا كردا خلاص بي بقاطرامن. فحذف الفعل العامل في الأين الأولى أو أين تذهب أو شي حذفي وكرر الفعل في قول أتاك. نوري. بله. إذا دور داش تكرار بيه فعل تكرار بيه. واللاحقون فاعل بأتاكي الأول فاعل أول شيء أدوه تأكيد تابعه عملناك ولا فعل الثاني أتاك أدوه فعلتونه لأنه إنما ذكر التوكيد شو أنجا خاطر كيكن جو تأكيد لا يسند إلى شيء نجمك فعل جرا ولا ولا صادق قال باطش كي فعل جرا. وقيل إنه فعل به معنى قلت أنا فعل هديش هدو أتاكيش. وذلك لأنه لما اتحد لفظ معنى وقت لفظ معنى بويك نزل منزلة الكلمة الواحدة وقع كلمة. نوري. بله. وقيل إنما تنازع قول الله هي قلت تنازع كنا لاحق ولا مثلا وياك خاصية بك فعل أخرى. نوري. ما كيف فعل أول أدوى مثلا فعل بدي حسبي كما كيف فعل أدوى ما أو فعل بدي حسبي حال وكي وقت يجب فعل بفعل ناج حسبي. بله. دوات بيجي ولو كان كذلك غير وريبنا لازم أن يضمن في أحدهما كان ديك ضمير باطنا. مثلا فكان يقول أتوكي أتاكي لا مثلا عمل ضابنا أتاكي دوا غير أو ذا بوتنا واوي بالنا ضابنا أول على الأعمال الثاني مثلا فيها وأتاكي أتوكي على الأعمال الأول وقت ضابنا يوجي غير أدوا ضمير باطنا. فهمت؟ بله. وقوله احبس احبس تكرير الجملة أو تكرار الجملة لأن الضمير في المستتر في الفعل في قوة الملفوظ به. شنو ضمير مستتر وكما ملفوظ به. فهمت كيف؟ بله. يعني احبس احبس يعني أنت. فهمتوا؟ بله. يعني مثلا ما وقت بين فعلي ممكن اتاكي شو هي فعلي ناتية وتكتا فعلي تانية. بله. يحبس تكتا جملة. تمام. فعلتها مستتر انت. فهمت كيف؟ بله. أو حرفا كحرف بمجو مؤكد كقوله لا أبوح بحب بثة إظهارناكم حسكنا بسنا إنها أخذت علي مواثقا وعهودا أو شمس خندية صوز وأحدا يعني قلتش كثيرا نبي نابش لا فهمت كيف؟ بله. وليس من تأكيد الاسم قوله تعالى كلا إذا دكت الأرض دكا دكا أفي دكا دكا دوا نتأكيد. بله. وجاء ربك الملك صفا صفا أمر ربي تعالى ربك يعني أمر ربك حالة ملائكة صفا نوري بله. أمر خدات وملائكتات على كونشي صفا يعني صف قلتنا صفا بعد صف. لما يقول أنا تأكيده خلافا لكثير من النحو قال لك أفريقيا تأكيد ابن شاد نتأكيد. شما؟ لأنه جاء في التفسير في التفسير إذا هاتية أن معناه دكا بعد دكين يعني هشكيش بشتي هشكي. بله. Fêm kir? Belê sê. Ve enne dekke kurrîre aleyhan ev ja hej tekrar dibe heta saret heba munbethen heta dibe toza belabûyî. Heba menthuren toza belabûyî. Ve enne mana seffen seffen mesela tefsîra dibêje ennehu tenzilu melaiketu kulli sema tênê nazil dibin tên erdê melaiketê her sema feyestefûne seffen ba'de seffen yanî sefkî pişê sefkî digirin. Fêm dikî? Muhdiqîne bil cinnî wel îns yani dor ji cin û însana distînin. Ve ala hada feleyse sanî fîma tekîdin. Wextê mana ew be jî ewa be ne tekîd e. Bel murad ve tekrîr murad jî tekrîr e. Kema tequlu allemtuhul hisabe baben baben yani baben ba'de babin yani tekrar ve tekrar kir ama yani peyder pey. Ew jî tekrîr heye. Bel muradu biye tekrîr hebû. Bel muradu bihi tekrîr. Heye. Heye. Yani tekrîra ne ser tekîdê ye. Yoksa tekrîr be zaten be tekîd. Ya tekrîr ew ê ne ser tekîdê yani. Ser ew ê. Yani tekrar dibe. Yani yek piştê yekî. Yek piştê ew ê manê. Tekrîr ne tekîr te. Tamam fehm dikim tekrîr tekîd normalde manê wan nêzî hev in. Yani em bêjin tekrîr yani tekrar dibe yek piştê yekî. Yani muretteb. Yani mana tertîba esas. Yani tertîba tekrîra mana tertîba. Fehm kir? Radin kir. وكذلك ليس من تأكيد. Etsa neş tekîdê mi tekîdü cümlet. Neş tekîda cümle kavlü müezzin. Allahu Ekber, Allahu Ekber ku dibêje ya. Beliz. Dibê ne te ew jî ne tekîdê. Çünkü wextê ku ew dibêje ser tekîdê nabêje. Ew yan du tekbîra dide. Beliz. Xweda mestir e, Xweda mestir e. Yani Xweda mestir e, Xweda mestir e. Ne ku mesela ki yani dibên Xweda ne mezin e ew ji wan re tekîd dike ne were yani. Tamam. Xilafen li İbn Cide û kiriye tekîd bê nan. Çima li enne thani lem yutebil tekîd li ewel. Çünkü a ew a dua ne ji bo tekîda ewlê hatiye. Bel li înşayê tekbîrî thani. Yani ji bo tekbîra dikî dua ye. İnşa yani îcada tekbîrekî di dua ye. Bi xilafê qewlê qed qamet salah qed qamet salah ew dûra ji bo gazî li mêjê dike ya. Ew dûra da ew heye. Yani tekîd e. Fêne cumlete thaniyete xeber yani cumlê xeberiye. Mana xeber cumlê xeberiye. Cî ebî li tekîd li xeberî ew hatiye li tekîda xeberî ew. Beriz. Em ê herin. Beriz. Ew manewî me got tekîd lafzî heye ya jî manewî heye. Beriz. Ve a manewî bi nefsî wel eynî bi nefs û eynê tê. Ve hiye muexeretun enha eyn li dû nefsê tê wextê be înîştemaeta. Eger her du cem bibin ew li mer nefsê dibêje hê eynê dibêje. Bes te got canî zeydun nefsuhu eynuhu nabêje eynuhu nefsuhu. Beriz. Ve yucmeani ala ef'ul ma'a geyri müfredî. Vana cem li ser wezna ef'ul wextê ne bi müfredê rabin. Mesela tesnî û cem'ê rabin her du jî cem'e tên. Bes tê gotin canî zeydanî enfusuhuma nayê gotin nefs nefsahuma tesnî nayê. Beriz. E'yunuhuma nayê gotin eynahuma. Bi cem'ê re jî û bi tesniyê re jî. Beriz. Xeyrî müfred tesnî cem û tesnî. Fêm dikî? Beriz. We bi kullîn tekîd bi kullîn tê kirin li xeyrî müfredet ew jî bo tesniyê nayê çünkü a tesniyê kîla û kilta hene. Beriz. Kullîn ji tesniyê re nayê. Tamam. Îca în teceze bi nefsî ew bi amilî. Eger mueked perçe bibe bi xwe, cuzê wî hebin ya bi amilê xwe perçe bibe, wê çav kullun dibe tekîda wî. Ku nebe na. Beriz. Mesela te ku te ku canil qewmu kulluhum. Çima? Çunkî xwe perçe wî ew e, ferd in. Beriz. Te ku mesele te ku işteraytul ebde karî bijî kullehu. Çima? Çunkî ebd karî nîvî bikirî, Bi gora amlê tesîca ew dike cizî wî heye. Ema tu bê canê Zeydun kulluhu çênabe. Newere çunkî ne bi xwe Zeyd xwe yek e, bi xwe ne perçe ye, bi xwe jî ne perçe ye û bi amlê jî ma dibe dest jî were nigî wî neyê. Çênabe newere. Ji wî qasî besewiya nabe. Gerekî ê ku tekîda bi kulê ne ji bo tesniyê ya ji mifredê re ya ji cem'ê re û gerek perçeyê wan bê perçekirin ya bi xwe ya bi amlê xwe. Ve bi kila ve kilta, tekîd kila û kilta îştê lehu yanî lil musenna. Ew ji musenna, kila ji muzekera, kilta ji bo muennesa. Ew jî in seha wuqu'ul mufredî mewqi'ehu ve ittehede ma'nel musenna. Gere dikaribî mufredê têxi şûnê û ma'na ku ê hatê sibadê ma'na jî yek be. Mesela te got caenî ez-zeydanî kilahuma. Ne werê? E. Dikarî mes yanî Zeydun kilahuma. Bêjî karî fê têxî şûnê. Mesela şûna Zeydanî de bî canî Zeydun zirar ew nine. Ne di vir de. Tamam. Yani gere sahê be ku mifred bikeve şûnê û mana ew cê ku tê îsal va jî gere ew be. Yani mesele mifred yani werê mesela bî canî Zeydun ve Zeydun. Karî. Ne werê. Wê çaxê ji bo ku îca tê divat ji bo qasî ihtiyac ba tekîdê çêdibe. Wextê vî carê zêde be yek ji wan hatibe te mecaz heba gotibe. İşte wextê te got kilahuma yani wê çaxê kesî her du. Û mana ê sakin bar de mesela got te got mate Zeydun ve aşe Emrun kilahuma çênabe. Mana ê ku hatê îsat bar yek mate yek aşe ne yek gere mana yek be. Ê tu îsat kin bal wan her diyava gere yek be. ويضافن لضمير المؤكدي تين إضافة بعض ضمير مؤكدي يعني كلاهما. دواره يعني قال ضمير مؤكدي وانت كلا وكلا تين إضافة بعض ضمير مؤكدي يعني زين كلاهما بضمير نايم وبأجمعا وجمعا وجمعهما غير مضافتي. وانا جمع تيكرين نوري. هذه وانا بإضافة أو يضافنا نكلا وكلا تنين تفن نوري. يعني ev lafzê ku me got tev tê îdafe ba demîra me ketî. Ya tekîd vana jî tê kirin mana kulî tê îstîmal kirin vana bê îdafe. Can el qewm ecma'u. Yani mudaf ileyhi mehzûf e. Ecma'u. Fehmt kî? النوع الثاني التأكيد المعنوي. شنو وري؟ تأكيد معنوية وهو ألفاظ بألفاظ محصورة من لفظ بلية. منها النفس والعين يجوى النفس عين وهما الرفع المجازي عن الذات. رفع مجازي كنش ذاتي. شوا بس تقول جاء زيد. تمام يعني وقت حقيقت باش قول زيدة. أما في احتمال مجيء ذاتي أو احتمال ذاتي هاتبه. نوري. ويحتمل مجيء خبري احتمال خبري هاتبه. أو كتاب يجي مكتوبة هاتبه. فإذا قلت زيد نفسه وقت تقول نفسه أو احتمال مجازي رابه. نوري. ارتفع الاحتمال الثاني احتمال على الدواء رابه. فهمت كيف؟ ولا بد من اتصال مميزة بضمير عادي عن المكتب بقول خذ خذ دبل تبع. لازم زلقنا ضرب ضميرك راجع المكتب كده ضمير هبه. جاني زيدان مثلا جاني زيد نفسه نوري. ولك أن تؤكد بكل منهما وحده. قريب حرك جوان آياري تأكيد بكي. نفسية آياري عيني آياري. وأن تجمع بينهما قريب هرابيني أما بشرط أن تبدأ بنفسي قالت أقول نفسي بيجي. تقول جاني زيد نفسه هيت قال بيجي عينه. طيب هرابيني ها. أو جاء زيد عينه آيري آيري كاري ذاتا بيجي جاء زيد نفسه جاء زيد عينه. ويمتنع جاء زيد عينه نفسه. هرابيني وعينه مقدم بكي نابه. وجا قالت نفسي مقدم. عين بو خير تأكيد اجتي وقت أول بيجي عين مزانة تأكيده. ما نفس غلط تأكيد وقت يقول نفسه بل تأكيد فعلا وقت عينه وش داني أمزان أوش تأكيد. تمام. شي عين شي معناه شعفتي معناه شي عينيتي. فهمت كيف؟ ويجب إفراد النفس والعين مع المفرد. ذات المفرد را واجب نفسه عين مفرد منه إذا نفسه عينه. وجمعهم على وزن أفعل مع تسهيل الجمع. أب تسهيل جمع را واجبات جمع بك وزن أفعل تسنية راجع. تقول جاء زيدان بزي نفسه دابج نفسهما. تبين چونكي أوه جبو مضاف بال همايا. النفسات تسنية هماج تفسير عبارة زيدان وك إضافة شيء بنفسه يجي لو ما بين متخن جمع بنفسه أنفسهما. فهمت كيف؟ وزيدون أنفسهم ذات جمع به ذات وراء أعينهم والهندات أنفسهن أعينهن. مفهوم؟ أري. إيه. شنكر؟ ومنها كل ومنها كل بلس. ها؟ بلس. فأنا ألفاظ كل ويل رفع احتمال إرادة الخصوص بألفاظ العموم. Ji bo rakirina îhtîmala ku mesele me îrada xusûsî bi lafzê me lafzê am îstimal kir ema me pê dibe xas qest kiribe. Wextê te kulû anî wiya rat ke. Mêze teqûl cahil qewm. Qewm lafzekî am e. Ê ema dibe ku mesele mirad pê qewmê yani hînkî ji wan hatibe. Îhtîmala îrada xusûsê bi lafzê umûmê. Ev lafzekî am e dibe te pê xas qest kiribe. Fehtemil ricê cemî'î ve ehtemil ricê ba'dî. Dibe her tev bin dibe hinkî be. Û eneke eberte bi kulî anil ba'd dibe te teva tabî dabe ji pêş ba'dê. Yani ew ne lafz lafzê kulî ye lafzê el qewmû. Fe îza qulte kul kulum te got can el qewmû kulluhum rafa'te hada el îhtîmal. Te vê îhtîmala paşiyê rakir. Û înnema yu'ekkidu biha bi şurût tabi şertê wê hene. Ancak tekîd tê kirin bi kulî ew jî hinkî şert a. Fêm dikî? Ehed en yekun müekked biha geyre müsenna. Ger müekkede wê ne müsenna be. Ê tê tekîd kirin pê ger ne tesî be. Ne tesî be çi ye? Huwel müfredu vel cem'u. Ew jî müfred û cem e. Ethani en yekune mütecezziyen bi zati ew bi amil. Ya bi xwe perçe bibe ya bi amilê xwe. Fel ewel ê bi xwe be ke qewlî teala fesecedel melaiketu kulluhum ecmaun. Çûn secdê melaiket tev. Ê melaiket zaten ferdê wan pir in. Ne were. Û kulûm ye tekî dewam. Ve thanî ê ku bi amilê cüz'ü bive perçe bive ke qewl ke işaretul ebde kullehu. Bize fe innel ebde yetecezzu bi itibar şira. Ebd bi itibar şirayê perçe dibe. Ne were. Ve in kana yani bi itibar kerînê. Dibe nêvî bikerî dibe sêkayî bikerî ortaxî. Ve in kana la yetecezzu bi itibarî zatî. Welew bi itibar zatê xwe perçe nabe. Ve la yecûz cae zeydun kulluhu. Ama ev ya nabe li'ennehu la yetecezzu la bi itibarî zat ve la bil amil. Ne zatê zêdê ji xwe yek e. Ê bi amilê jî perçe nabe. Mecîeta badekî zêdê mimkun e? Ne mimkun e. Ethalis ê sanî yettasile biha damîrun yaûdu alel muekked. Ger damîrekê me raciba muekkedê be. Ve leyse feleyse mine tekîdî qiraatu ba'dihim inna kullen fîha. Em tev di wir de ne. Ne were? Xîlafen li Zemexşerî wer fera wan gotiye tekîd e bê ne tekîd e. Tamam. Yani şimdi demir tüne. Yani bu da mesela demir yani gotan kullena. Öyle. Beliz. Ve minha efkadiya. قال الباقون برفع كلنا على الابتداء وهو مضاف تقديرا لأن المراد كلناه في خبره. İyi. Şunu kır. ومنها كلا وجه. İyi. ومنها كلا وكلا نوري. Beliz. وهما بمنزلة كل في المعنى. أو جاكا كلين يعني تف. Beliz. تقول جاء زيداني تقول الزيداني فيحتمل مجيئهما وهو الظاهر احتمال تخوازه هر دو هاتبن ظاهر جي اوه ويحتمل مجيء احدهما اف عباره احتمال تخوازه يك جوان هاتبن وان المراد احد غالتين تدبي زيدان يا احد زيدين كما قالوا في قوله تعالى مثل هاتيه بنزري عربية تيسمال كرن فلولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم شما نازل نبو اف قرآن سر زلامك جوان هر دو گندا زلامك مزن جوان هر دو يعني يكي جوان هر دو گندا نب هفرج هوان هر دو گندا. Beliz. لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم على رجل عظيم من القرية عظيم صفة رجلين. Beliz. يعني أجواب معنى كليكي خاطية إن معناه على رجل من إحدى القريتين يعني زلامك يكي هردو كندا. Beliz. فإذا قيل كلاهما وقت مثلا ما قوا جاء زيدان يجدبك يك شوان به. Beliz. وقت تقول كلاهما اندفع الاحتمال وش احتمالك يك به شو. وإنما يؤكد بهما بشروط أنجح تأكيد بكلا وكلا تأكيد أو جي شرطي هنا. Beliz. أحد أن يكون المؤكد بما دار على الاثنين. يعني مؤكد بوان ذات سر تسليم كي. بله. الثاني أن يصح حلول واحد محله ما جرى يك قال ببكر شنو. بله. فهمت كيف؟ فلا يجوز على المذهب الصحيح أن يقال اختصم زيدان كلاهما ميزه. Zaten ihtisam da ara yekî de yekî çênabe. بله. Ana tekî ji bo çê ji bo rafa ihtimalê ye. Ji xwe ihtimala yek li vir tunekî. بله. Ego ihtasame zeydan gere deheb hebe. Tartışma ancak Evet. deheb hebe. Ji bo qasî ve tu nikarî mesela yek nakeve şûnê. Ji bo yek nakeve şûnê ihtisam qebûl nake wê çayê tekî de kilama fayde jê tune. Tamam. Ego şertê gerekî ew be. Gere sahih be ku tkar wahidê bikî şûna wana. Me tkar tu me got kabî wahidê şûna wana. فهمت كيف؟ بله. لأنه لا يحتمل يكون المراد يختصم أحد زيدان في احتمال تونه. صفة الحاجة للتأكيد. يحتاج بعد تأكيد إيش؟ الثالث أن يكون ما أسندته إليهما غير مختلف في المعنى. اتصال كي بالوان فا غير معنى وان داك به. مثلا فلا يجوز ما تزيد وعاش عمل كلاهما. يك مرنه يك ياش جيانه شاف ضد. نوري نم غير مستديوان أنجا يك به. فهمت كيف؟ بله. الرابع أن يتصل بما ضمير عائد على المكدي. ما غير ضمير كيف راجب المكدي وان به. بله. فهمت كيف؟ بله. ليش كده كتابتنا وخيت قده. قدني. بله. ومنها أجمعوا وجمعوا وجمع ألفاظ التأكيد نفرة وهو جمعوان وهو جمع وأجمعون أجمعوا جمعنا أجمعوا جمع أجمعون بله. عادتنا الأولى. وهو أجمعون وجمعون. جيوان داك الشكل. بله. وجمع وأجمعون في البوتية البوتية وأجمعون وجمعوا. بله. وإنما يؤكد بهما أجمعون جمع مصححة أجمعوا وجمع جاء جمعوا. فهمت كيف؟ بله. وإنما يؤكد بهما أي بأجمع وجمع غالبا بعد كل غالب كلتين فناطين. بله. فلهذا استغنت عن أن يتصل بها ضمير يعود على المؤكد. شو قاسي بانا احتياجان شيء نبيه زنگين بونه كو بزل قبوان وضع ضمير كي راجبه که zaten كله وصفيت كي كلش بريوانا يا غالب. بله. تقول اشتريت العبد كله ماذا أجمعه والأمة كلها جمعاء والعبيد كلهم أجمعين والإماء كلهن جماعة ماذا جماعة كل أووال. بله. يعني جماعة. قال الله تعالى فسجد الملائكة كلهم أجمعون. فهمت كيف؟ بله. إيه. ويجوز التأكيد بهما وإن لم يتقدم كل كل درباسنا بيجي ما قلت بغالب بشتي كلنا. بله. بكل درباسنا بيجي تأكيد ما جاسم إذا قال الله تعالى لأغوينهم أجمعين وإن جهنم لموعدهم أجمعين موعدهم تأكيدهم. فهمت كيف؟ وفي الحديث إذا صلى الإمام جالسا وقت الإمام رونشتي بيشكر فصلوا جلوسا وجي رونشتي بكن نوري. بله. أجمعون تف مون تف تأكيد واوية. بله. تأكيد واو صلوية صلوا أمنه صلي صلي صلوا يمكن. بله. إيه والله شكرا وخالية مثلا ممكن تكنولوجي. واو شكرا. ما فصلوا جلوسا أجمعون تمام. بله. أو جلوسا جي أو جحالة جلوس جمع جالسة. بله. نكو مصدره تمام كان جمع جدي. ناي إيه. الأونس ناي جانا جمع بس. سجود مثلا أنا جمع جانا جمع ساجدين نبي قرآن ذاتي فصلوا جلوسا ممكن عركين جالسين يعني هذا في الجمع جالس هلا لو لغتي هلا جلس ميزك جلس. إيه. يروى بالرفع. Tekîden li demîr mêze. Ev got tekîda bi demîrê hatiye. Ve ecmeîne bin nesbî alel halî. Huwa daîfun li sabî tenkîra. Çimkî wextê hal be gere nekîre be. Veya jî merifê. Tamam. Ve merifetu biyetî îdafetî. Fêmdî mele Abdem de. Ve marifetun tamam. Bu da dike. Yura bi rafi tekiden damir ecmaune. Tekida wawê. Sallu. Ve ecmaine bi nasbi al hali. Ecmaine. Hatiye. Ve huwa daifun çima li semê tenkîra. Çima te hal gere nekire be. Ve marifetun miyet idafet. Me ev lafzê hanê marife ne biyet idafê. Ve qed fuhime min qewli ecma ve cem'a ve cem'ihima. Çi fê hat fê mê ji vana? Ennehuma la yuthenneyan. Demek ki ev ecme'ûna wan a tesnî nabin. Me got ecme'û, cem'a'û, cem'a wan. Me negot tesnîya wan. Ne were? Leyse fela yuqal ecme'anî wela cem'awanî. Ve hâzâ mezhebu cumhur basîn zaten mezhebê wan e. Ve sahih sahih jî ev e. Lienne dâlike lem yusme çunki tesnîya wan natiye şakirin ji ereba. Fehm kir? Lê sekin ne? Wa axiru da'wana elhamdülillahi rabbil alemin.